سچو عشق ڪري ڏس. خدا جو قسم هي دنيا وسري ويندئي. ڀاء پلاند ۾ موت ٿو گهري، تنهنجي ڀاء جو سر. افسوس هن محبت گهڻن جا گهر تباهه ڪيا. مان بغاوت ڪندس اهڙن رشتن سان جن جي اکين تي ڪاري پٽي ٻڌل آهي. ڏيس گهٽو گهٽو ڏيس يا مان ماريس. مان پنهنجو پاڻ کي باهه ڏئي. ڪندس پورو لڏو ئي لٺ. اهو ميڪ اپ ۽ سرخيون هڻڻ هاڻي بند ڪر. ڪيئن نه هاريا همت، منهنجي ڀاء جي زندگي جو سوال آهي. مقدر ۾ پنهنجي لکيو مولا. تون ايڏو پڙهيل لکيل ماڻهو ۽ محبت ۾ ايڏو گم ٿي ويو آن جو تنهنجو ڪجهه به دماغ ڪم نٿو ڪري. ها سليم، پر محبت ته اڻ پڙهيل اکر آهي. انڌي، ٻوڙي، گونگي سڀ ڪجهه آهي. نه ڪجهه ٻڌندي آ، نه ڪجهه سمجهندي آ. مان به ان محبت جي پويان لڳي پيو آهيان. مون کي خبر آهي سليم ته محبت کي حاصل ڪرڻ جي لاء باهه جو درياهه پار ڪرڻو پوندو، پر مان ڪندس. مان پنهنجي سسئي جي لاء ڪجهه به ڪري سگهان ٿو، ڪجهه به، ڪجهه به دوست. دريا خان! ۾ باهه آ، اها مان پاڻهي ڪڍندس. دريا خان! ڪجهه منهنجا اهڙا دوست آهن، جيڪي توکي پستول اهڙو ته پسٽول هٿ ڪري ڏيندا، جو نانگ به مري ۽ لٺ به بچي. پر پستول گم ڪري ڇڏجانء، جيئن پوليس کي هٿ نه اچي. مان هنن کي اهڙي طرح ماريندس، جو انهن کي به خبر ڪونه پوندي ته ماريو ڪنهن آ. دريا خان، جيڪڏهن هن واري نه هي اليڪشن ۾ کٽي ويا ته پنهنجو جيئڻ جنجال ڪري ڇڏيندا. ان جي ڪري هڪڙي کي مرڻو پوندو. ها دريا خان، هاڻ توهان کي اهو ڪم ڪرڻو پوندو، ڇو ته مٿئون اليڪشن آ ۽ هي ووٽن جي لاء وتن ٿا ڀڄندا. دريا خان، ڀلي هي اليڪشنون ڪن ۽ جلسا ڪن، پر ووٽ هنن کي هڪڙو به نه ملندو. سڄڻ ڪر خبر. مهراڻ، ڪم ٿي ويو. هتي رکيس. دريا خان، پسٽل جو ڪم به هاڻي ٿي ويو. تون هاڻي هوشياري ڪر ۽ پنهنجو ڪم ڪري ڏيکار. دريا خان، اسان پوري تاڙ ۾ هونداسين ۽ وار ڪرڻ ۾ دير نه ڪجان. اسان کي خبر آ، انهي جا ڇنڊا اسان تي پوندا. سڄڻ، ڊڄي ويو آهين ڇا؟ دريا خان! مان ته اڃا جوان آ. ڇو پوڙهي آن؟ اچجانء منهنجي شاديء تي، ٻه هٿڙا کڻجانء، ناچ گانو ڪجانء. پيسا کوڙ ڏيندوسانء ۽ دل کولي گهور ڏيندوسانء. مان تنهنجي شاديء تي اچي ناچ گانا چوان ۽ راڳ ڳايان؟ ڇو؟ مان ڪا مڱڻهار آهيان ڇا، جو تنهنجي شاديء تي اچي ناچ گانا ڪيان؟ يا مان ڪا ڳائڻي آهيان، جو تنهنجي شاديء تي اچي سهرا چوان؟ ڪوڙيء جو ڪڙڪو تنهنجي دل تي ڌڙڪو هوندو. هل ابا، مون کان ته سڄو ڳوٺ سڙيو پيو آ. منهنجون خوشيون ڪنهن کان برداشت ئي ڪونه ٿيون ٿين. حاڪم، اهو ظلم نه ڪر، پرائي نياڻي سان شادي نه ڪر. اڳ ۾ ئي تو زال جو سر کنيو آ، وري هن نياڻي جي پويان به پيو آهين ڇا اچي؟ هٿ ڪڍ ڇوڪريء مون، ته وڃي ڪاٿي ٻئي هنڌ هن کي مڙس ڏئي پرڻائڻ، ڪاٿي سک جو ساهه ته کڻندي نه وڃي. ڪهڙو مون کي الله جي نالي ڏين ٿا، پنهنجي ڀيڻ جو سڱ ڏنو اٿم، عيوضو ٿو وٺان. ڀاڳن واري آهي منهنجي زال سسئي، جو مون جهڙو مڙس ٿو مليس. اصلي ڀاڳ ٿا کلنس. حاڪم جهڙو گهوٽ سڄي ڳوٺ ۾ ڪونه ملندس. ڇڏين جان، نه چاڙهه انهن غريبن جا ٻچا ٻير تي، زندگي حرام ڪري ڇڏيندين نياڻي جي. هي به گهوٽ ٿيندو، ڀلي موڙ ٻڌندو. هن نياڻي جي زندگي برباد ڪري ڇڏيندين. ڪوڙيء جو ڪڙڪو دل تي ڌڙڪو. اصلي زندگي آباد ٿي ٿئيس. مان ته هندورن ۾ لوڏيندوسانس هندورن ۾. بلي بلي پهرين زال کي به هندورن ۾ لوڏينديس. قبر ڀيڙو ڪيس، هاڻي وري هن جو وارو آ، پينگهن ۾ ويهي لوڏينديس. بس الله پڄندو، باقي غريبن جي ڀيڻي توهان سان ڪونهي ڪا. ڪوڙيء جو ڪڙڪو دل تي ڌڙڪو. هه. هل ڀيڻسا، مرد ته مرد پر ڳوٺ جون مايون به مون سان سڙيون پيون آهن. ڀلي سڙن پر مان شادي ضرور ڪندس. مقدر ۾ پنهنجي لکيو مولا ڇا آهي. مقدر ۾ پنهنجي لکيو مولا ڇا آهي. ڏس وقار، اڄ مان توکي ڪيئن ٿي لڳان؟ واقعي ريشما، تنهنجي چهري تي خوشيء جا بادل محبت جي برسات پيا وسائين. تنهنجي خوشي جي خاطر هي مان سورهن سينگار ته ڪيا آهن. منهنجون سڀ مرڪون تنهنجون ته آهن. ها ريشما، منهنجي دنيا جا سڀئي سک توسان گڏ آهن. بس تون مرڪندي رهه منهنجي اڳيان. تنهنجي مرڪ مون عاشق جي ڪمزوري آهي. منهنجو مرڪڻ تنهنجي زندگي آهي ته مان توسان واعدو ٿي ڪيان ته ڪڏهن به مان توکان پري نه ويندس. بس هاڻي تون کلندو رهه ۽ مان ڏسندي رهان. ها اهو ئي ته مان ٻڌڻ ٿو چاهيان. تون ٽهڪندي رهه، مهڪندي رهه. هاڻي بس پنهنجي جلدي شادي ٿيڻ واري آهي. علي خان توکي ياد هوندو تو جڏهن شادي ڪئي هئي نه ته تو واعدو ڪيو هو ته پنهنجي ڀيڻ جو سڱ ڪالوء جي ڀاء حاڪم کي ڏيندين. بابا صاحب مون کي ياد آهي ۽ نه ئي مون انڪار ڪيو آهي. باقي توهان کي ته ياد هوندو حاڪم جي ڀيڻ ٽن مهينن کان پوء بيماريء سبب مري وئي هئي. ها سردار سائين. ادا ته ڪا به خوشي ڪونه ڏٺي. ادا جي زال ته بيماري سبب اوچتو فوت ٿي وئي. نياڻي جو بار آهي. گهرئون نڪري پٽو پاراتا ته نه ڏئي. غيرت جي معاملي ۾ انسان ڪجهه به ڪري سگهي ٿو. ڪنهن کي به ماري سگهي ٿو. غيرت ۾ اچي ڪري حاڪم توهان ٻنهي ڀائرن کي ماري سگهي ٿو. ڇو جو حاڪم غيرتي آهي. بابا سائين گستاخي جي معافي ملي. پنهنجي انا کي غيرت سمجهڻ وارا بي غيرت هوندا آهن. علي خان! تون پنهنجي حيثيت ۽ اوقات کي ڇو ٿو وسارين؟ تون اهو سوچ ته تون منهنجي حويليء ۾ بيٺو آهين، جتي حق ۽ سچ کي عدل ۽ انصاف جي ترازوء ۾ توريو ويندو آهي. بس بابا سائين، توهان جي فيصلي جي اڳيون مجبور آهيون. مجبوري سان گڏ توهان مغرور به ٿي ويا آهيو. توهان هن ڳوٺ جا پنهنجو پاڻ کي خان اعظم ٿا سمجهو. توهان کي هن ڳوٺ ۾ ڪنهن جو لحاظ ۽ عزت ڪرڻ به ڪونه ٿي اچي. بابا سائين، حق ۽ سچ ته اهو ٿو چئي ته حاڪم اسان کان ڪجهه به نه گهري. توهان چوڻ ڇا ٿا چاهيو؟ هان؟ ڇا ٿا چوڻ چاهيو توهان؟ توهان ڇوڪري نه ڏيندو؟ اهو توهان جو ڏاڍ آهي يا ضد آهي؟ جيڪي دل ۾ اٿو صاف صاف ٻڌايو. توهان حق جي ماکي آهيو. توهان هن ۾ دير ڪونه ڪندوسانو. سلمان! هوش ڪر، هوش. هي اسان جو راڄ آهن، ٻچا آهن اسان جا. جيڪو ڪجهه. مان چيو نه ته مان گهر موٽي ڪونه ويندس. سسوي، سسوي ڇا تون چري ٿي وئي آهين؟ جي اسان ٻنهي ائين ڪيوسين نه ته سردار خان اسان کي جيئرو پوري ڇڏيندو. ڀلي جيئرو پوري ڇڏي، مرنداسين پر گڏ ته هونداسين نه. سسوي رڳي رڳي تون ۽ اسان پنهنجي باري ۾ نه سوچون. اسان اهو به سوچون ته جيڪڏهن اسان ائين ڪيوسين ته پوين جو ڇا حشر ٿيندو؟ پوين اسان جو سوچيو آ جو اسان انهن جي لاء ويهي سوچون. پنهل، پنهل مون کي تون کپين ۽ تنهنجو پيار کپي. مون کي تون کپين ۽ تنهنجو ساٿ. سسوي، سارنگ جو ۽ سارنگ جي پيء جو ته تو حشر ڏٺو نه. هاڻي جيڪڏهن اسان ڪا غلطي ڪئي سين نه هن ڳوٺ ۾، اسان جو جيڪو حشر ٿيندو اهو سڄو ڳوٺ ڏسندو. ۽ خبر اٿئي سردار خان، سردار خان موت کان سواء اسان کي ٻي ڪا به سزا نه ڏيندو. محبت انسان کي چريو ڪري ڇڏيندي آهي. مون کي زندگي توسان گڏ گذارڻي آهي. ڀلي سردار خان ماري ڇڏي، مون کي ڪنهن جي به پرواهه ناهي. سسوي، سسوي خدا جي واسطي هوش ڪر. ڪهڙو هوش ڪيان؟ ڪهڙو هوش ڪيان؟ منهنجي جنهن سان شادي ٿي رهي آهي، اهو هڪ خوني آهي ۽ تون چئين ٿو ڪجهه هوش ڪيان؟ مان ڇا ڪيان؟ تون ئي ٻڌاء. سسوي، سسوي مان مڃان ٿو ته تون ڏکن ۾ آهين. مون کي تنهنجي پرواهه آهي. مون صرف توسان ئي محبت ڪئي آهي. تون ئي ٻڌاء ته مان ڪيئن چاهيندس ته تون ڏکن ۾ هج. ڇو پنهل ڇو؟ منهنجي تڪليف کي ڪير سمجهي ڇو نه ٿو؟ مان روئي روئي پنهنجو اندر رتو ڇاڻ ڪري ڇڏيو آهي. منهنجو مڱڻو هڪ خوني ماڻهو سان ٿيل آهي، جيڪو اڳي اڳي پنهنجي زال ماري ويٺو آهي. ياد اٿئي پنهل، ننڍپڻ ۾ هن ڳوٺ ۾ گڏجي رانديون کيڏندا هئاسين ۽ کيڏندي کيڏندي توسان پيار ٿي ويو، خبر ئي ڪانه پئي. ۽ تون جڏهن شهر ڪمائڻ جي لاء ويندو هئين نه، مان هر روز ڪنهن نه ڪنهن پير تي وڃي روئي چوندي هيس ته منهنجو پنهل ڪڏهن ايندو؟ تون ئي ٻڌاء، مان توکي ڇڏي ڪنهن ٻئي سان زندگي گذاريان ۽ ڪنهن ٻئي جي ڪنوار ٿي وڃان؟ سسئي، تون منهنجي ننڍپڻ جو پيار آهين. تنهنجي پيار جو قسم، زندگي جا سڀ سک توکي ڏيندس. ۽ ۽ پاڻ اتي هلي لڪنداسين، جتي تون هوندين، مان هوندس ۽ اسان جو پيار هوندو. تو لاء خوشيون هونديون، تو لاء سک هوندا، تنهنجي ۽ منهنجي محبت هوندي. بس. سچ؟ ائين ٿيندو؟ ها چري، ها سچ. بس تون اداس نه ٿيندي ڪر، تون روئيندي نه ڪر. مقدر ۾ پنهنجي لکيو مولا ڇا آهي. مقدر ۾ پنهنجي لکيو مولا ڇا آهي. علي مراد مون کي سمجهه ۾ نٿو اچي ته هي ڇورو سارنگ ڪاڏي لڪي ويو آ. مان ته نانگن جي ٻرڙن ۾ هٿ وجهي نانگ به ڪڍي وٺندو آهيان ته پوء هي ڪاڏي گم ٿي ويو ڪاڏي گم ٿي ويو. دودا خان توکي ته خبر آهي نه گدڙن جو ڪم هوندو آهي ٻين جي ٻرڙ ۾ لڪڻ ۽ سارنگ جو پتو پئجي ويو آهي هو ڪاٿي آهي ۽ ڪنهن وٽ آهي. ڪاٿي آ جلدي ٻڌاء جلدي ٻڌاء ڪٿي منهنجي دماغ جون رڳون ڦاٽي نه پون ۽ مان ڪنهن جو خون نه ڪري وجهان. منهنجي پراڻي دشمن فقير داد وٽ وڃي پناهه ورتي اٿائين. فقير داد! ادا فقير تي اسان کي اڳ ۾ به ڪاوڙ هئي سٺو ٿيو ته ملي ويو. ها هاڻي هڪ ڌڪ ۾ ٻه شڪار ٿيندا. وليداد جو موت ۽ سارنگ ختم. دودا، ٻنهي دشمنن جي خبر پئجي وئي آ، هاڻي جيڪو تنهنجو حڪم. دودا، جيڪڏهن دشمنن جو انت ڪرڻو ٿي نه ته هر مشڪل گهڙي ۾ اسان توسان گڏ آهيون. دشمن جو ڳاٽو ضرور لاهيندس، پر اڪيلو. توهان دوستن جي مهرباني جو توهان مون سان ساٿ ڏيو ٿا. مهرباني ڇا جي دودا؟ اگر اسان تي ڪا مصيبت آئي ته اڳيان تون ئي ٿيندين نه. علي مراد، الله ڪندو توهان جي مٿان ڪا مصيبت ڪانه ايندي. جيڪڏهن آئي به نه اسان توهان جي اڳيون هونداسون. ٻين مصيبتن کي ته منهن ڏئي وينداسين پر هاڪو ۽ ڪالوء جو ڇا ڪيون؟ صلاح ڏي دودا، اسان ته چئون ٿا اسان پنهنجي ڀيڻ جو رشتو هن کي نه ڏيون. علي مراد، سردار خان جو فيصلو ٿيل آهي ۽ انڪار جي ڪا به وجهه نه آهي. سٺو انهيء ۾ اٿئو ته نياڻي جو بار لاهي ڇڏيو، توهان جي لاء بهتر رهندو. ڀلي وقار جي شادي ٿئي نه، پوء هنن کي به سڱ ڏيئي وٺنداسين. بس رڳو وقار جي شادي ٿئي، پوء دشمنن کان پلاند وٺنداسون. وقار جي شادي کان پوء ڪيئن وار ڪندؤ دشمن تي؟ وار اهڙو ڪنداسون نه جو ياد ڪندا. ها دودا، ڪالو ۽ علي مراد جو جهيڙو ختم ٿيندو ئي ڪونه. ها دودا، هاڪو آهي ته اسان جو يار، پر ننڍي سردار سان مڙئي سوايو ٿو ملي. وقار جي شادي کان پوء فقيرداد ۽ وليداد ٻنهي کي ماريندس، ڇو ته انهن ڄاڻي واڻي سارنگ کي پناهه ڏني آهي ته جيئن دودو وار ڪري. اڙي مان وڃان ٿو وڃان ٿو پر ڳالهه منهنجي ٻڌ جيسين مان موٽي اچان ته هيء مخلوق هتي نه هجي. هي نه جيڪي مان ٻه ٽي مڻ ڪڻڪ جا رکيا آهن گديء ۾ اهي به کائي ويندا. هيڏي هيڏي ڪاڏي ٿو وڃان. پاڳل ٿي ويس الائي ڇا؟ منهنجو ته لڏو لٺ ٿي ويندو. ماروي، تنهنجي ۽ منهنجي محبت جي ڪهاڻي جو نالو مقدر آهي. مقدر ۾ پنهنجي لکيو مولا ڇا آهي. مقدر ۾ پنهنجي لکيو مولا ڇا آهي. مقدر ۾ پنهنجي لکيو مولا ڇا آهي. سفر زندگيء جو ڏکيو ٿي ويو آهي. سفر زندگيء جو ڏکيو ٿي ويو آهي. مقدر ۾ پنهنجي لکيو مولا ڇا آهي. مقدر ۾ پنهنجي.